ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ እስመ በብዙ ጻማ ወህማም ሃለወነ ንባዓ ለመንግስተ እግዚአብሔር ናብ መንግስቲ እግዚአብሔር ክንአቱ ዝግበአና በብዙሕ መከራን ጻዕርን እዩ። ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ኣብ ምልእ ኩርናዓተ ዓለም ትርከቡ በምልእኹም ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን እቲ ኩሉ ዝከኣሉ ኣምላኽና እግዚአብሔር ለምውን ከም ትማሊ ብሰላምን ብጥዕናን ሓልዩ በዚ መልክዕ እዚዩ በዚ ርእሲ ቃል እዚዩ ሓቢርና ክንጸንሕ ስለ ዝፈቐደልና ንኣምላኽነቱ ዝግብኦ ኣምልኾት ንኽብሩ ዝግባእ ክብሪ ይብፅሓዮ እናበልኩ ንዓኻትኩም እውን ኣብዚ ዘለኹምዎ ክፍለ ዓለም እቲ ወሃብ ሰላም ኣቦ ዘለዓለም ኣምላኽና እግዚአብሔር ብሰላምን ብጥዕናን ንኽሕልወኩም ቅዱስ ፈቃዱ ይኹነልና። ክቡራንን ክቡራትን ህዝቢ እግዚአብሔር ዝሕይ ዝሰምዕናዮ ቃሉ ሓቂ እዩ። ናብ መንግስቲ እግዚአብሔር ብሸለል መለል ብዓለማዊ ደስታ ብዓለማዊ ክብሪ ብዓለማዊ ዝና ብዓለማዊ ረብሓን ጥቕምን ሓጎስን ንኣትዎ መንግስቲ እግዚአብሔር ኣይኮነን። ናብ እግዚአብሔር መንግስቲ እንበጽሖ እተመስረተሉ ወይ ከዓ ድማ እቲ መንግስቲ እግዚአብሔር ዝሃበና ባዕሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እውን እንተኾነ ንዓና ናብ መንግስቲ ኣምላኽ ናብ መንግስትነቱ ናብ ክብሩ ንኸሰጋግረና ኣብዚ ዓለም እዚዩ መጺኡ ዝሓለፎ ዝተቐበሎ ኩልና ንፈልጦ ኢና። መከራ መስቀል ግፍዒ ኩሉ ብደቂ ሰባት ክግለጽ ዘይኽእል መከራ ብፍቓዱ ኣብ ርእሱ ተቐቢሉ እዩ ዝኩሉ ንዓና ነታ መንግስቲ ኣምላኽ ክንወርሳ ዘብቃና። ስለዚ ሕዚ እውን ኣብቲ ቃሉ ከም ዝሰምዕናዮ በተለይ ብርሃነ ዓለም ብርሃነ ኣሕዛብ ቅዱስ ጳውሎስ እንካብ ዝተዛረቦ ሕዚ ንረኽቦ ካብ ግብረ ሐዋርያት ወይም ግብረ ልኡካን ምዕራፍ 14 ቁፅሪ 22 እንረኽቦ ሓይሊ ቃል እውን ከምቲ ዝበሎ እቲ ቃል እዚዩ ሓቂ እዩ። ናብ መንግስቲ እግዚአብሔር ንበቕዐሉ መንግስቲ እግዚአብሔር እውን መንግስቲ ምብላዕን ምስታይን መንግስቲ ዓለማዊነት ተይኮነትስ መንግስቲ እግዚአብሔር ናብኣ ንኽንኣቱ ዘብቃዕና ብመሪር ተጋድሎን ብመሪር መከራን ወይም መከራን ስቃይን ብዙሕ ኣብ ዓለም ኣሎ ዝበሃል ስቃያት ሓሊፍና ኢና ክንበፅሓ ንኽእል ናብ መንግስቲ ኣምላኽ። ስለዚ ቅዱስ ጳውሎስ እዚዩ ዝተዛረበሉ ልዕል ኢሉ ክተንብቡ ከለኹም ብዙሕ መከራ ተቐቢሉ ክሳዕ ሞት ዘብፅሖ መቕሰፍቲ መግረፍቲ ተቐቢሉ እሞ በቶም ሕሩያት ደቀ መዛሙርቲ ከዓ ካብ ሞት ድሒኑ ተሪፉ ኣብ ሃገረ ደርቤን ኣትዩ ዘምህረሉ ዝነበረ ዝተዛረቦ ቋንቋ ወይም መልእኽቲ እዩ። ከም ዝበሎ እስመ በብዙ ጻማ ወህማም ሃለወነ ንባዓ ለመንግስቲ እግዚአብሔር ናብ መንግስቲ እግዚአብሔር ክንኣቱ ዝግበአና ከምቲ ዝተባህለ ብብዙሕ መከራ እዩ ይዝብለና። እቲ ርእሲ ቤተ ክርስቲያን ዝኾነ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እውን እንትኾነ ከም ተቐዲመ ዝገለጽክዎ ንዓና ኸድሕን ንጹሃ ባህሪ ኣምላኽ ገበን ዘይተረኽቦ ዘይብሉ ኣምላኽ ገበነኛታት ዝነበርና ንዓና ንኸድሕን
ناتنا بدل زي بلو بدلنا بموساد مأنتانا تمحلفو بدك سبات تتحيزو بنبيات تقدمو خمس تزاربو زي كل ما كرا 5 تقبله بحدث كدار رئينا يئنا نمقلاص بزوح زلينا يخوانا انتفلتوا يخم نسو أرعيانا مسالينا نون سلازخوانا مدحنا خوينون دقنا دما أبز عالم زي خلنا بركلنا ناتو فلاق ويدما ناتو منقد خن كتل كم زقبنا بعلو أب عالم كنا بركلنا أبز عالم زيو علامة هدلا علامة فسها تيكونس بمكرا حالفنا سعرنا نوصلو دعنبر على مرهوا على مقصانة كم زي خونا نعنا ناتو سعفتنا زخونا نجيرونا أيو بعلو أب عالم كساب ذلكم مكرا علكم تباهلنا هنا زال زيو أبوتاتنا 5 استبهالت أملاح زهاوم بعلو زهاوم أقل قلوت وانقل منقست سماياتنا بحزب خدارسو وعزوم زجمرو لا هاي لو مسرح جمرو خلو تامكرا شعي حبيرا جميرا قال يوم بزح خيك أنيو بزح خيكدو بسيفنا تخللو ميتهم يوم مقرافهم مسقالهم إسارهم ترايم ما يكونن بزح من قلة تعاون بس حوامي زي قويتا استزاربو قالي قدس باولس ون أبهيوتو زبصحو مكرا أبهيوتو زبصح بزي بدلو وانقل بمسواخو كالي بدل زي ترخوز كل بدل أبرسو مستبصحي خندرنا خلو كله نعمن قست أملاخ نبصحو بزي إيو للنايو زغال زي حقي قويتانام كسعمو ودعتاونو تخوانا خنقرنا خلوون نتوعان كأطقم كله ويكلهم كله قدم كرميهم نزنبرو نبيات نبعال إرمياس نبعال إسحاياس بمجاز نات علم بيت إسرائيل بمجاز ترتيراتهم يا أذناي ودا ودتياتهم يا مكرا أصنعت اللهم نرايا مصنع خيكونوا ون قتيلاتهم يا شفشفاتهم يا نتوم ناي أملاخ لأخوان زخونو بيت إسرائيل إيش بتشعي جزء نخلهم شفشفاتهم يا بمثالي خزارب كله قويتام نسين تزاري بيو هذا على أسر وين سي هذا بزحنا وين بوتازنا ورمى ني سرحتنياتات شوهم كده سلازي سرحتنياتات نمساوم فرخم صلو ويدموناتات تزقبوهم صلو بزح سبات الآخر نجر جنتهم وين عصر وين استقبلوا جنتهم زرع سبات تقبلهم نتوم ناي وين بعلبيت سرحتنياتات قتلوهم بدحريو تواتهم زبزحو لأخه نعاتهم ون قتلوهم بدحري دما سالساي جزي ولا ولدي يحفروه ويكبروه نتوديس من البات يخبروا لا يكون يوم يفرحوا ود نقص لهم يفرحوا يكون يوم يسمعوا يكون يوم يلو نبحث ودونا باتهم لأخه نعوم إسرائيل خاء وازي تود نقص وراسنا يزوين زي مسيو بار نعو نقتل لهم تافتوين بوتاوس يوم قتلوا ويز بله زي مثالي يا بشير نبيت إسرائيل عبيت نبيات ليخو قتلاتهم يا دقيقة نبيات ليخو لا بيت إسرائيل قتلاتهم يا أمود دعتا خادما ودك يا بشير آذك يا بشير ولد ناب علم مسيو ولا ولد يسيحفروا خبز ولو أجزاء نعلم سلزفكرو هذا ود هذا يوحنس وانجلاوس حفلنا قويتنا أيس كريستوس كم استزاروا أم يوحنس وانجل مراف سلسته سلازيك ديابير سما أفكرو ديابير لعلم ديابير سي هذا نبحث ودو نموت عليه كسابزو نعلم فتو كندو إذا أكل عندي هو بنس فتو توائلو 5 سنة جرا إذا مثالي قويتنا ون علم ما يتقبلتون دك مزامرتو ون دك مزمور كم مهروس لزي عبي أبوتاتنا حوارياتون ذي كل مكر حليفهم يوم سلازي منقست السمايات كبري خركب ناي ناتو دك خنكون تحركوينا بمكر خنحلف جدنيو كوراتن هزب ديابير بار أزيزل الكلو خلته 3 مخنيات لني لوم يبزح حزبنا أوشت ذلو أبدق ذلو بتي أمن بر سلامنا أفتي من برنا بستفتره كفتر زينه برا
እንታይ ማለት እዩ ብሓፂሩ ብልሃት ብዝተመልኦ ምንም ዓይነት ኳሕ ዝብል ወይ ደግሞ ጣሕምሽ ብዘይብሉ መንገድ ብስርዓትን ክፈትሖ ዝግበአና ነገር ብዘይ ምፍታሕና እንሆ ብዝወፀ በዝሒ ትሰምዕዎ ዘለኹም ምክንያት ብዙሓት ወገናትና ኣብ ጭንቅን ኣብ መከራን ኣብ ሓዘንን ከም ዘለኹም ይስምዐኒ እዩ ልብ ንበሎ እንሆ ትሰምዕዎን ትርእይዎን ከም ዘለኹም ትመከራ ወይ ሓደ ነገራት ትሰምዕዎ ዘለኹም ድሕሪ መከራን ኣብ ውሽጢ መከራን ዝረኸብናዮ ፀጋ ህዝብና ዝኾነ ክብሪ ህዝብና ዝኾነ ሞገስ ህዝብና ዝኾነ ህዝብና ተስፋና ንቅድሚት ተመሊሱ ዝጠፍአ ዝተደፈነ ሃይማኖትና ይኹን መንነትና ክብርና ሞገስና ከውፀልና ኢሉ ዝኣመኖ መንበሩ መንበረ ሰላማ እቲ ከም መርዓት ዓይኑ ኣብ ሃገር ውሽጢ ይኹን ኣብ ወፃኢ ዓዲ ኮይኑ ዝሕልዎ ከይነቁር ከይጠፍእ ከይዕውር እንድሓር ከይምለስ ዝሕልዎ መንበሩ ወይ መንበርና መንበረ ሰላማ እቲ እንሆ መዋፅኦ መንፈሳውን ማሕበራውን ፀገማትና እዩ ዝበልናዮ ወይ ዝበሎ ህዝብና መንበረ ሰላማ እቲ ንብዙሓት ኣፅራር ሃይማኖትናን ኣፅራር ህዝብናን ዝኾኑ ኣካላት ዘባህረረ ዘሰንበደን ዘባህረረን መንበርና መንበረ ሰላማ እቲ ናይ ብዙሓት ኣእምሮ ዝገዝአ ናብ ሓደ ዘምፀ ተስፋ ዘውሃበ ወይም ዝሃበ መንበርና መንበረ ሰላማ እቲ ዜኑ ኣብ ሙሉእ ዓለም ዝተበሰረ መንበርና መንበረ ሰላማ እቲ ብስምረት ኣብ ወልድ መንፈስ ቅዱስ መቃብር ዓፍሪሱ ዝተንሰአ መንበርና መንበረ ሰላማ እቲ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ بقدس وانجلو كله زي سمعه لقال ويجبره يمثل بأسيات أبيبة زهانس بيته ديوا كوك زنمو زنامات ونفه نفاسات ووزو حايست وقف أولو أتبيت وإيودك اسم ديوا كوك تسحرره زبولو مالتون إنه علي سمعوا نتق علي زتقبر سب إنه جزء عبصنع كوحي زهانس لبام سبعي يمثل زنامم زنبه وحجي وحاجة وحازة نفاسات نفسو نتي عبصنع كوحي زتسرحه بيت خدفقوا مكرو نجر جن اتبيت زي وحج كونه نفاس كفرسو أي كألن اسمه ديوا كوك تسعرره عبصنع كوحي زي تمسرته سلازغونا كمزولو عبصنع مسرتنا عفتاول دواهد بالأمنتنا زي تمسرته ويم دما تمسرتو نيرو موت دما دبزيزو نيرو تقابير نيرو كوح مقابر كوح تاريخ سنتيرو زي تنسأ منبرنا منبر سلامة بستفلاليو كم تحسمعنا يوم زنامات وحجات نفاسات استبهلو كم استبهلو كنبرو زي قبوم كفرسوه بزي يخلو كناوزوه بزي يخلو بستفلاليو مخنياتات اب كم زعين الزبله حتو كم زعين الزبله خمتي نسمعو ذا شجر زلوت سمعوه علىكم يكون دا أمبر تم تسمعوهم ذلكم بكل مدايز نجارو ذلوا منبرنا نمفراس منبرنا للحريت نخملس منبرنا كم تنتو خي تكل سر كي يسدد نغير ميتون كي يسدر غيرهم حلاليهم زحازنا بيزي يكون بتيز مسؤول محلقات زي أتوم فس إمام من منبرنا كفر سوا يخونون يوم فس إمام من منبرنا ندحريتكم اللي سوا يخلون يوم فتصيموا من منبرنا
كصلمتو أيخلونيهم نتي برهان أفتات انتاويت كتمانا كتما أخصم جبز أخصم كتمانا بريون زنيه نايتسفا برهان دمكت نقدميت كدم مقدامبر زوم كم زناماتن كم وحياتن كم نفاساتن استمثلوا أجمعتنا بحسيرو نجيز يود أخمزين ريوم لنا نجيز يود أنكيرون زموس زلوا زفرسنا زلوا مثلا نمبر زياتهم فتس يوم كفرسنا كمنبرنا كدبز زوهم ذي يخلو أنا بعلملو أمنتيه ما بصحتكم ون سب أمنتيكم حزبنا ونابزيو أبترترن أب فرحاتنا برعدن زلهم ون ترتركمن رعدكمن فرحاتكمن أرهقكم إنه كم تمالي منبركم ما مصنعن تاريخكم ما محداسن نقدميت أم سقوامن أتوم زفسو زلوا زنام بزنامات زتمسلوا بوحجاز زتمسلوا بنفاسات زتمسلوا تابي نفسه خمدلوا نابي قعزو خمدلوا كلنا بتنكاري بسألوتن بتبعتن نابزيابير بمملكاتن كنفتحو من كنعاليو من كنكتاتلو من يقبأنا دا عنبر كنفرحن كنجنقن يقبأنا نيو كورانن كوراتن حزب እግዚአብሔር ካብዚ በመቀጻል ሓደ ክልተ ሰለስተ ነገር ከተሐሳስበኩም ይፈቱ ቀጽዲመ ግን ቅድምት ዘምዘ ተሐሳስቦም ምስጋና ይኸርብ ዝደሊ አብ ዩናይትድ ኪንግደም ወይ ድማ አብ ዩኬም አብ አውሮፓ አብ ሰሜን አሜሪካ አብ ዝተፈላልዩ ወፃ ዓለም ኮይንኩም እንተዶ ኩሉ ነገር ተሐቂ ተረዲእኩም من تحقي تطاويلكم دمصكم حزبكم من حزب وصا زل حزبكم من حزب تግራይን ወኪልኩም መንበርኩም መንበረ ሰላማ ንኸይ ወድቅ ንኸይ ዝምብል እቲ ሐቂ ዝበሃል ዘሎ እቲ ሕገ ቤተ ክርስቲያን ስርዓት ቤተ ክርስቲያን ዘሎ ነገር ዝርዝር ያቱን እዚው ክፍትሕ ኣለዎ ኩሉ ነገር በዋዕላን ብንግግርን ክፍትሕ ኣለዎ ኢልኩም ሰሊዳሪቲ ይኹን ወይ ከዓ ድማ نحقن مسحق تطاو سلازبلكم اوشت زلخم ودو دغ زلخون مسغانا يصحاكم ازيون امسكنكم انتم زفلطكمن زيفلطكمن نتزلعلنايو ابا سلام اطراي كيكونس بزحات بوتاتنا اغلق انا باباساتون كلهم مبصحتهم بوتاتنا ون نتحقي ترديهم من سلمن برام تمالين بقدت مال واغا نخفلو زمصو حزون زلو تحقي ترديكم ون انت دو بجلس انكم تزي وصاكم ابصخونه سفرا اقوامكم بصلوت دو بمورال دو بكل مداي تحجزون تصليون تمحصنون زلهم وغناتنا كلكم ون اباخاتكم ون ابي خبر لنمو مسغانا يبصحكم كبل افتو كالي دما بانصارون انت دو ترديكم انت دو دما زي تردأكم تزقبر زلو باقبابو زي تردأكم اتي تسيو زلو حتو بزوحات كوين زلو حق بيت خريستيان نايت تقبر بهر حقنا يترقم سرعات فاينانس لا يستقاقل ليلا قوليلا يطفى كبابنة بيت سباوينة يتعرم سكتو انقلنا يسفحفح قداماتنا يمعبلو تمرتن سلطانانا ሊቃውንትና ይተሱ ካህናትና ፍሬ አገልግሎቶም ይቀበሉ እትዝግበር ዘሎ ዘይተ አግባብ ዘይኮነ ክልተ ሰለስተ ስልጣን ዝሓዘ ስልጣን አው ክልተ ሰለስተ ስልጣን ተመሳሳላይ ዘሎ ዞም አካላት ዚአቶም ይስተኻኸሉ ፍትሕርትዕን እውን ይምጻእ ዝብል ሕቶናዩ ሕቶ ናይ እግዚአብሔር ቃል ይልኩም በሁሉ ኣብዚ እውን ድማ زي تردأكم كم نبل زلنا زي تردأكم كع بأنصار خوينكم كاب زدلكم وحساب كاب صرفي جميرو كساب ارجمان كاب كل مداي زلكم ون كساب زردأكم نعخاتكم تخونون منم عين تبهم أبا سلامة كم زي قيامكم كم بتبلغوا زلكم كم زي يحزن تاي قاداس كل جزء بزي مفلاتكم دكنا كوب زي مفلاطم دكاي كوب زي مفلاطم يوم الى كم صلى حليفه كابرسك حساب اغري نتبلو ነገራት كل حساب كتردون كتملسون كم صلى حليفه اباخاتكم تخونون قريتا خم زي بلاي كلكم كتردو لاي فتو كالي خونيلكم غون እና ፈለጥኩም بستفላለየ ምክንያት
خوينكم كعا كونيكم تساددون زلهم نعيخون خالو تساددوا زلهم زي الشمنا الشمتونا زون زلهم زي كونكو تلتعطف زلهم دقاي كلهم ون بأونت أمان أمان إبلاكمو بحق انت زخون نيرو على ما وسبت زخون نيره زخل زوص زلو سند سمكم النافلتكو من مخانكم النافلتكو امو جبن مخانو الناتفلتكو بما بتدبنا حق علم تختي لخط خستخاخل بحق عمد حق خاتوكم النافلتكو بكاركتر اساسنا شنطرايكو يكون بونجل بجبنون مخانو النافلتكو ازيون عاي سلا زي ملكت ازيون عاي ايمنت سلا زخونه اتين كلنا زدحنا مدهن ازي ذا مسقل ازي ناي سعراينت سخونت مسقلو نخنحز بزي سيطانات كنبارر تعقست كنقبر ازي عمل ابزي تسقللنا مكر استقبللنا غويتنا ኢየሱስ ክርስቶስ እኮ ሁሉ መከራ ከምስተቀበለ بغالون مكره خنقبل كم زلنا خنسلز نغرنا وياو صلكم سما اكو انزي يحسو ان حسو نافطرو نافطاطرو حماقسم كوصلكم يوم نغير جن بايبلكم قدميكم نزنبرو كم غيرمم يم كم زبلا از كل سلنفلط صغانا يله صغا يله سلازا امن ኢየሱስ ለዝሪአኩም ዘለኹም ናአኻትኩም ወን አንቱም በይዘለኹም ናአኻትኩም ወን ክብረለኒ በምንም አይነት ሓደ ናይ ጽድቅ ምልክት ስለዝኾንኩም እኔ ሓደ ናይ ዕብየተይ ናብ አባ እስጢፋኖስ ከም ዝበልዎ ቅዱሳን አቦታትና ወን ከም ዝበልዎ ናብ ወንጌል ናፍቲ ሐቂ ብዝቀረብ ካሉ ደረጃ ቡልክ ናብ ወንጌል ሙሉ እና አኾንካ አብስኸድ ካሉ ቡልክ መከራ ይዝበጽሐካይ ስለዚህ ተመስል መንግስተ ሰማያት ታናይ መንግስተ ሰማያት ጎንገል መንግስተ ሰማያት ሲ ናይ አድሪ ሰናፍጭ አድሪ ፍራ አድሪ ተመስል የምዝልዋ የማር ፍራ አድሪ ተመስል ታጥም ብልብል ፍራ አድሪ ያ ተመስል ይዝለና ስለዚህ ፍጽምነት ናብ አብዝ መጽኸል ፍራ አድሪ ቀይ ሐያ መልክ አረይዋ ቀይ ሐያ እንተ ጥሒንኩምዋ ወይ ደሞ እንተ ወቂጥኩምዋ ጻዕዳ ሐሩጭ ያትኸውን እንተ አብአዝ ወጽ ማአዛረ ይወታ አዝ ወጽ ደሞ አይንኻ ይዝልብልብ حياليا وانجل بقى تمثيليو لعلاي قيح مخوانو وانجل وناشون كايدو صرفي دم كاون تفس مسوايت دم كاون كتفسس تطيقه كايا كم ديزبله اسم ببزو صما وهمام حلونا نبعل منግስተ እግዚአብሔር ስለዚህ صما መከራ دم كاون اسم تخاون قرار صكا تخليا دم كاسل ስለዚህ ከማታ ቀላላ ቀያህ ወንጌሉን ደም ካተፍስሲያ ጻዕዳ መስቁም መخاና ደሞ ጻዕዳ መንግስተ ሰማያት ያተወበካ ና መንግስተ አምላክ ያተወካ ደግሞ እንደገና ግን መራር መخاና ደሞ ወንጌል ከአድማ ተሐዋሲያን መናፍቃን ከብዳማት ዓለማውያን زومكم صار وانجل زخونو تلبلبوم نافتا ستا زولكم ادري خدقوس كلاس هانقلا ويم زمبي انا ايزورن زخونت حواسيان يقربوان لبلب ياتبلم ስለዚህ እዚህ ይዝለናል እዚህ ስለዝኾነ አንቱም በخالي ቦታ ዘለኹም ጎውን አባኻትኩም ፍቅሪ ይዘለና እንበር ጽልኢ የለና አየብልናን ንጽልየልኩም መንበር አይንጸርፈኩምን لبخم كملس لأنا بإግዚአብሔር نملكتلكم منبر عين صرفكمن حما عين ملك دقايون كل جي نغركم يعوص اخوين خمر كلخو نتوم كومنت زو حما كومنت نزبو بجخاتكم كومنت حما مايتملسلومي بخلاي سالساي درجه اب سوشال ميديا تنطفو زلهم دقنا بستفلالي منغدي اتي امن بر سلاما زرق زلو نحنا ونزل الله يحتو نسمع سر تتري وزلهم بعينكم زجبر زلوا نجارات أنجبجيبكم ممزحتوا بملعلو خادمه قبل عليه يكون قبل علتم مسايس تستخمايز ولو حق الحسابات زبصح زلوا خديتها زبصح زلوا متقعتي زبصح زلوا أنه ناو هايمانو تاوي زخانة مورالاو زخانة نجار ريخم تنادي እንደገና ቤተክርስቲያንኩም ወን ወይ ቤተክነትኩም ጽብቅ ኮንቱምን በመምናይ አብ ሶሻል ሚዲያ ዘይፈልጠኩም እግዚአብሔር በዓል ዝፈልጠኩም ገሊት ወገሊት ዘይብለኩም አውት ነጥፍ ዘለኹም ወን ደቀይ ነተሐቅን ሐቅን ዳአምበር ከም ዓለማውያንን ከም ካልኦትን ኃይለ ቃል እቲ ዘልዓልና ይሕቶ
بأقبابو كفتح دعينا خنصعر امبر بصولوتن حق بمزراب اند امبر كم توم علماويانن كم توم منفس أملاك استفليهم حيل قاليخون زي قبائخون كي تتقمو حدرا خلوكم فتو نحنا ناي حق أملاك صعبتي إسلازخونا بمنم يولي بمنم نزخونا سب عبكن نتحمقو نتسب نتحمق دعا نتقفن دعا نتقعزي محدرا دعا نتبدل دعا نتعطميز نعود عن الفلينا نقاوم منبر اتسب حوناي زي من عدال منبر ايتي سب كافتي تقبارو فلين نتتقبارو لبام دانيا زفرد قبل اللي تسب كيكونس قبل اللي تتقباريو of course تسبي بدل زقبر زالله of course يردنيو تبدل بدل يسويو نجر جن سب كم مخانو زبدلن تبدل زملسن زت حسن زن السهان سلاز خوانا ما نمسك عبد المخان تقدس باولس مسحوز نجرنا قيمو زالله وخي ودق يتنقعون كم زبل زخوانا يخونا محبراوي على السوشيال ميديا تنتف زلهم دكاي زي نتحكم دقافكم كبر النهابكو زخوانا حيل قالات زي تقمو نهزبنا المحبر سبنا نتيوه محبر سبنا نتقلعتون السيون زي يبل بزي تردو مخنياتو زي بزو حزبنا سلا زي تردو محدر أبيتك نتي محايش الكامحتات هايمانوس بحالا شزولو إذ مسلو دلو حاد منوكسي ويم حاد باباس سعتت صريح ترخي وتوهايلو ناس سبزي بمرأي كم قلة سبي نوري أنزل سبيو أبا سلاما كم سب زود كم سب زتسئيو زخونة سبون كتنكرن كودقن سلازخل نا حدا سب تأمنتنا تيابية تغرسيانا بحدا سب متنكرن موداق انتلك عيكونن زا حدا سب كتنكري خليو كودق يخليو سلازي نتزو ودقا ختسئ متنكار سلازو ودقا دمونات حمق إدما نبية تغرسيانا كحمق أي خليو نقرقين جنزابي هزبنا بو إيو تبيلو حدا كهان انت وديقن ترخيبو كله بو إذ مصلو حدا فلاسس حدا تريو كلهم إذ مصلو حدا باباس تسحيتو تريو وي كلهم يز مسلو زي كم عين الزبل ردي إزلوا محبر السبسلة زلنا نخالات مسناخل كين خون أبن جورو نجر برجعات بتحيز إننا الله دما تجري تحالفوا زلا خنيثان رأيو أبزو وقت زي خوينو كلتشن عصرت سلسلة عمت مرت أوز أبزنا ور كله أبز هاجر وش تزنوركم دكنا ونبذلهم هو لك دارجا هم ده يجبر مرهاني على ما يوم سايو تجزين السمبر أبزي خوينا لمخري خلنا ون دارجا هم يتحلف زلا تقرأ حزب تقرأ حزبون بو يتحلف زلا أي كسهنا نقالا كلتشن عصرت سلسلة زي جمرة سنتت كساب لمون نسندتين عننا كساب لمون تكون حزبنا جنا يموت يزالله كساب لمون تفناق الحزبنا على حدا قايني كساب لمون تمالي بزحات دكنا وتحدر النت ويدمو قالسي دسيلوهم كيدم تيكونوا وتدرنا لم دليوم كيكونس نمن تخدحن ان حزب تግራይ ان حزبهم من بعلمن كلو اشحات دقنا خماي وحيف وريدم يبنا برخه بزحات دقنا هيوتهم حليفهم يم تግራይ كسعريا تግራይ እናበሉ بزحات دقنا زسكا حسونتهم نا تمالالسكم زرنا يوم كلنا خمدريهم بزحات دقناون قلبات سانو اب حدا غاز ودقو بزحات قسلو دقنالو بزحات دقنا ولدنا ولدوم دقم كعبي لينا بلا زعبيتهم فحم شيطان عنچت شيطان دقدخاتات عبيهم تماهيرو مسكو صحلو ايتولم زنبرت زي معدال كوين بصلات مصيو بزمصنا ነገር ዚአቶም ኩሎም ተሳይኖም ሲኢናቶም ደቃሎሚ ወለድና ሲኢኖም አብኺያተ ብንብዓት ቁል ዘይኮነስ ንብዓቶም ተወዲኡ مجلس مثل عينتن زعورة جنا حزون زي حالة فلان بتأميتن بتفلالين أبحام وخشت خفز بلا بزحات الدتات نوعناين حزون انتخون زنينا لو تري واللهم بخمي عينت تقرأي تحل فلا بزي ساعات زيو لباماتن قرحاتن كنكوني قبلنا تعلمنا ون كيرسانا اتي اب تقرأي زقت من نازلو مكراون كيرنا زاز أباب محنوق زياء حزون انتخونه كميكن حل فلان خنحلف كم زقبلنا لك غد محزي تفلتيهم شمن تورع مولو عصباب زنبرت له تግራይ او وشت دابز مصن تاب قدوسان بوتات هاو بوتات بستل اخلنا ملختي
صومت تግራይ ዝብል አውጅና ሰለስተ መዓልቲ ካብ ጉንበት 17 ክሳብ 19 ዓለም ሙሉ ጸሎት ተአውጅ ሁሉን ናብ እግዚአብሔር ኣብ ዝበኽየሉ ጊዜ ከመይ ከም ዝደሐና ከመይ ለውጥ ከም ዝመጸሪና ኢና ለሙውን ተመሳሳላይ ዘልየና እዩ ለሙውን ኩልና እቲ ተስዩዝኒ ዓላማና ከዝሐልና ንስኹም ዘሎ ኮይኑ ኣብዚ ቀድሜና ድማ ዝድገሰልና ዘሎ ድግስውን ድግስ ሞት ይመስል ስለዘሎ ብዙሕ ደቅና እውን ጸበባ ስለዘለው ታብ ዓዶም እናሃደሙ ዝኸድሉ ዘለው ዝሃድሙሉ ዘለው በየተ አበይ ወገን ከይና ኾን ክንድሕን ኾን ክንሕባእ ንኽእል ዝብል ብዙሕ ትሪእዎ ኣለኹም እዛ ምድሪ እዚ ኣይናና ፋሕጭንግራሕ ዝብል ዘሎ መንእሰይና ዝኒና ወለዶይና ንርኢ ዝኒና ትማሊ ሕጅ ኣኺሉ ይኸውን እሞ ሰላም ክኾነልና እዩ ዝብል ዝነበረ ሕዚ እውን እንትኾነ ኣብ ፀገም ኢና ዝኒና ሕዚ እውን እንትኾነ ከም ናይ ልክዕ ኢና ዝኒና ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ኩልና ለምውን ርእስና ናብ እግዚአብሔር ክነድንን ኣለና ኩልና ክንጽልይ ይግባና ኩልና ክንምሕፀን ይግባና በታ ቅድም ሕዚ ተአምር ገይሩ ዘድሕነና አምላኽና እግዚአብሔር ዘይተለወጠ አምላኽ ጌዴዎን አምላኽና ስለዝኾነ አምላኽ ሕዝቅያስ አምላኽና ስለዝኾነ አምላኽ ግፉዓን አምላኽና ስለዝኾነ አምላኽ ብሰብ ዝተናዓቁ አምላኾም ንሱ ስለዝኾነ ሎሙ ኩልና ድማ ትግራይ ተሓልፎ ዘላ መንገዲ ንዓይ ዝርአየኒ ከቢድ ስለዝኾነ ኣብዚ እውን ለይትን ቀትርን ናብ ንብዓት ክንከይድ ክንነብዕ ክንሓዝን ክንጽልይ ይግባአና እዩ ክንተሓባበር ይግባአና እዩ ክንረዳዳ ይግባአና እዩ ክንተሓጋገዝ ይግባአና እዩ ተስፋ ዝቆረጸት አእምሮ ተስፋ ዝቆረጹ ናይ ድታትና ሁኔታት ተስፋ ከይቆርጹ ንሕና ውሎሚ ብሰላም ኮይና ዝብ ግድሚ ኣብ ቅድሜና ዝመጽ ዘሎ ብዘይና ሓደ ሰብ ደምን ትግራይ ናብ ነጻነታ ናብ መሰል ዓርሶ ውሳኔ ያሳገረሉ ንወደፊቱ ዘይትደም ትግራይ ደቃ በብዓመቱ ዘይትበብ ዘመናቱ ብዝመጹ ደቃ ዘይትገብር ትግራይ ተወለዱ መናእሰይ ትግራይ አሪጎም ዓብዮም በሰላም ዝነብሩላ ትግራይ ምስ ኩሎም ዓለማት ግን ምሕዝዋት ኮይኖም ዝዓብዩላ ትግራይ በአና ዕድመ ዝኣኽለሉ ኣነ 65 ወዲ 66 ከደለኹ ዘመናይ ኩለን ናይ መከራ ዘመን ኮይነና ሓሊፍ ልብት ኣብ ዝገብር ገዳም ታብ ዝኣቱ ብ10 ዓመተይ ዝመንኩስ ፈላሲ ናብሎም ክንከለ 30 40 ዓመት ሙሉስ በቃ ስቃይና ታናትና ጀነሬሽንስ ኣብ መከራኒቱ ስለዚ ንሕና ምስ ሓለፍና ከማና ስቃይ ዘለዋ ቤተ ክህነት ስቃይ ዘለዋ ዓዲ ስቃይ ዘለዋ ትግራይ ስቃይ ዘለዋ ኢትዮጵያ ስቃይ ዘለዋ አፍሪካ ከይ ፈጠርና ለምለምን ተአማኒትን ምስ እግዚአብሔር ትኸይድ ዓዲ ፈጢርና ንክንከይድ ኩልና ምጽላይ ዘልየና ሰዓት ስለዘሎ ርግኢልና ዓላማና ትሪርና ነገር ግን ንሰይጣን ጸላኢና በርብ ዘይኸፍት መንገዲ ኩልና ተሓባቢርና ክንከይድ ሓደራ እናበልኩ እትወሃብ ሰላም አቦ ዘለዓለም አምላኽና እግዚአብሔር ነገራት ኩሉ በሰላም ከም ዘሰጋግረና በዓል ሙሉ ተስፋዬ ናይ መወዳእታ መልእኽተይ መንበረ ሰላማ ንምንም ዓይነት ተማዓንቶ ዝወልኩኹም ፈተናታት ዳይሃሉ እምበር ክሳዕ መወዳእታ እግዚአብሔር በዓሉ አብ ወልድ መንፈስ ቅዱስ ዝተኸሎ ተኽሊ ማንም ከም ዘይፍርሶ ብምትእምማን ዞምቢ የማንን ብጸጋም ዝመጹ ዘዕሽውና ዘለው ተብሉና ዘለው ብምልላይ በኩል መዳይ ግን ንቅድሚት ክንስጉም ይግባአና እዩ ኩልኩም መልእኽተ እዩ ሓደራ ብትዕግስትን ብምስትውዓልን ዘሎ ነገራት ብምግንዛብን ነገራት ታብ ሕዝውን መጸዋዕታይ እንዳደገምኩ ወቅኒየ ዝሕይ ተኸሲቱ ዝኒሄውን ቶለልና ንጽውዕ ዝኒና ኩልና ብፁዓና ቦታትና ኩልና ንሕና ዘለና ይኹን ናብ አዳራሽ አቲና ሐሳብና ቀሪብና በየማን ብጸጋም ጌርና ክንመያየጥ ክሳብ ወረዳታት ሳብ አጥቢያ ወሪድና ምሁራን ተሐቂፎም ሊቃውን ተሐቂፎም ኩልና ግልጽ ብዝኾነ አፍቲ ውይይት ሰሓተን ተልዩ ዝተጋገየን ተልዩ ዘጥፈን ተልዩ ጥፋቱ አሚኑ ሂስ ግለሂስ ተወሲዱ ጌርና ዳይና ንኸድ እምበር ንስቀሎ ወይ ነጥፋዮም ብዝብል መንገዲ ምኽያድ መንገዲ አምላኽ ወይ ድማ መንገዲ ጽድቅ ከይኮነስ መንገዲ ገፍሕ መንገዲ ጥፋትን መንገዲ ሰይጣንን ግብሩን እዩሞ እዚኣ ሓደራ ዝብል መልእኽቲ እዩ እግዚአብሔር አምላኽ ከሰጋግረና እዩ ምእንቲ ህዝብና ህዝብ ትግራይ ንጸሊ ምእንቲ ሕድሕድና ንጸሊ እግዚአብሔር አምላኽ ኣብ ቀረባ ጊዜ ድማ ሰላሙን በረኸቱን ከምጻልና ዝናም ሰነእይኔ ዝናማት ትኾኑውን ገና ይዘንሙን ዘለው እግዚአብሔር ጠለ ምሕረት ከውርደልናውን ንኩልኩም ሓደራ ዝብል መልእኽተይ ንምሕላፍ ይቀሪበኒኹ እስመ በብዙ ጻማ ወህማም ሓለወነ ንባለ መንግስተ እግዚአብሔር ቅዱስ ጳውሎስ እነ ሲላስ ዝበልዎ እዩ
ናብ መንግስቲ ኣምላኽ ንምእታው ናብ መንግስቲ ኣምላኽ ብብዙሕ መከራን بوزح صعرن بوزح تجادلون بوزح من قدنا خنا نأتوا دامبر بعلماء ودستا يكونن زولو مرجرنا زبز حنا زلوا نقافوا زلنا نصرفوا زلنا نقاني زلنا كله صحفون كن قبولن زقبا مخانو كلنا خنا عمن يقبأنا أيو عن نقاق حوز جمرنا عجميرو زفصمنا أملاخنا أجزابير كبرن مسجانا نعيخون مسجاناين صاروكم مسجاناين تحساسوكم تحساسبن كلكم دكاي أفتى جبار كم توعلوه بعلملو تسفاية أبزيو يصنحنا يا بيري باركم يقدسكم دمس حزبي دمس تجراي دمس منات فنوت برهان دمس حزبي دمس تجراي دمس